بابا ڳالهه ته ٻڌ. مال کي صفا سڪائي پاهه ڪري ڇڏيو اٿئي. چارين به ٿو يا رڳو لٺيون هڻي هڻي سڪائي ڍانڍو ڪري ڇڏيو اٿئي نه. مجري پٽ تي هجي سائو گاهه ته مال چري، باقي سڪن ڪکن تي ته اهي ئي حال هوندا نه. اڳي ئي لولي اسان کي بک تي ڏٻرو ڪري ڇڏيو آهي. ٽيم تي ماني ته ملي ئي ڪانه ٿي اسان کي. لولا! ٻڌ ئي ڇورو بداڙو چوي ڇا ٿو؟ مجري بادل بادل چئو. سڀئي توکي بداڙو بداڙو ٿا چون. بابا وري توکي چيو ته بادل ٿي وين، ساڙي ڇڏي. اڙي ڳالهه ٻڌ. منهنجو ڇورو، منهنجو پٽ لال بشڪ مان لولو ٿي ويو لولو ۽ تون جيڪڏهن بادل مان بداڙو ٿئين ته ٻڌاء ڪهڙي وڏي ڳالهه ٿي وئي ها ٻڌاء. بابا بادل هجين ها ته وسين ها هي ٽيو سال آهي وس ئي نه ٿي آ. ته پوء بداڙو ناهي ته باقي ڇاهي؟ مجيري بابا، اويل سويل ڪجهه ٻوڙ به آڻيندا ڪيو، رکيون مانيون اسان جي ڳاٽي ۾ هڻي ڇڏي اٿو. بابو مرچون ڪٽي لسي ملائي کائيندو آهي، بداڙو وري ٻوڙ کائيندو، ساڙي ڇڏي. اڙي چورا ڳالهه ٻڌ، سڀاڻي اسان وٽ مزمان اچڻو آ، مزمان. ۽ مزمان جي صدقي رڳو توکي ٻوڙ ئي ٻوڙ ملندو. مانيء جي بدلي به ٻوڙ ملندوئي. اڙي ڇورا توکي ٻوڙ ۾ ٻوڙي ڇڏيندس. پوء ته واهه جو ٿي ويندو مجيري. هتي ته رکيون ۽ سڪيون مانيون کائي کائي وات ۾ ڇلر پئجي ويا آهن. پوء چوان خميسي ٽٻي کي هٿوڙي ڇيڻي کڻي تنهنجي وات جا ڇلر لاهين. پيٽي ڪڌا ساڙي ڇڏيئي. ٻوڙ جي ذري به نه کارائجو. وتو منهنجي وات جا ڇلر لهرائيندا. اڙي لولا هي منهنجو وات آهي وات، ڪو چنڊ ناهي جو وتو ٽٻي کان آهوڙائيندا. اڙي ڇورا جيڪڏهن نئين سر آهوڙجي وئين نه تڙي کائڻ ۾ تکو ٿي پوندي تکو. پوء ائين ئي صحيح آهي بابا، اڳ ۾ گهر جون رلهيون کائي چٽ ڪيون ٿس. ويتر جو وات آهوڙائيس ته هي ته سوڙهيون به کائي ناس ڪندو. اڙي بابا! ويچارو مانيء تي ته لوڙي ٿو. ڪهڙي هن کي پگهار ڏينداسين؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.